السلام عليكم. اليوم احنا في الدخول المدرسي ديال مؤسسه شارل بوفار. هذا الدخول المدرسي اللي كيتميز بحدث مهم جدا هو الافتتاح ديال المؤسسه. اليوم انا بالنيابه على الاطر الاداريه والتربويه للمؤسسه كنخبر يعني اولا كنرحب بالتلاميذ الجدد، وكنشكر جميع الاباء اللي وضعوا الثقه ديالهم فينا كمؤسسه تعليميه اللي استقطبت واحد العدد هام ديال الاطر التربويه والاداريه ذات الكفاءه العاليه وذات الخبره الطويله في المجال التعليمي. وكنخبركم باللي اليوم مؤسسه شارل بوفار كتعتمد احدث التقنيات ديال التدريس والتعليم، احدث الوسائل التكنولوجيه بغية تحقيق التميز. حنا بغينا اليوم نتميزوا كمؤسسة تعليمية بمؤهلات عالية وفي وسط اجتماعي متوسط. اليوم كنتكلم كأم ديال أن ولدي اليوم عنده سي بي والدخول المدرسي. اليوم أنا جد سعيدة وجد مسرورة أن ولدي يقرأ بها التقنيات العالية وهذه التقنيات الحديثة التكنولوجيا، وأن يكون عنده أطر إدارية وتربوية في المستوى وكلها أطر ذات خبرة وأطر مؤهلة. وكنتمنى ان شاء الله التوفيق لهذه المؤسسه التعليميه ولوليداتنا كاملين باش يكون جيل صاعد متميز. الوليد يعني كتعرفوا وليدات كنشوفوا هاد اللي كلون، كنشوفوا هاد الدخول المدرسي بهذه الطريقه المتميزه اكيد كثيرهم، وكان فرحان بزاف جد مسرور لدرجه انه يعني شحال من مره تيقول لي ماما واش صورتيني هنا، شوف ماما شنو في مدرستي. يعني شي حاجه زوينه بزاف انك كتلقى واحد المستوى عالي من الترحيب، مستوى عالي من التزيين، حتى الطريقه ديال باش خدموا لي كلاس ديال الماتيرنيل ما شاء الله، وحتى بالنسبه للبريمير داكشي رائع جدا. بالنسبه للابناء وبالاخص بالنسبه للاباء، دونك انا كنعيش التجربه لاول مره مع الابن ديالي، كتبقى شي حاجه سبيسيال مالغي الخدمه. جي انسيستي انني نجي نحضر لهاد الاجواء. نتمنى ان شاء الله هذا العام هذا يكون احسن من العام اللي فات، حيت العام اللي فات مع لي كونديسيون سانيتير كان شويه تبرزيط. ان شاء الله هذا العام هذا نتمناو تكون لا رونتري موفقه للجميع ان شاء الله، الاباء والابناء ان شاء الله. بسم الله الرحمن الرحيم. انا ام لتلميذه اللي جبت هذه المؤسسه، اللي طبيعه الحال كلشي شكرها ليا. اولا لانها مؤسسه جديده، بيان سور غادي يكون عندها واحد بروغرام غادي يكون زوين ان شاء الله، كلشي شكرها ليا. بغيت نشكر باسمي وباسم جميع الاباء، بغيت نشكر مدير مؤسسه. استعدادات فقت الصباح اليوم شويه بكري، فيقت البنيه ديالي، صيبت لها حويجاتها كل شيء. بالفعل كانت بنتي فرحانه انها غتجي اليوم المؤسسه، بالعلم انني شكرتها ليها وعجبها الحال، جات فرحانه بواحد الطاقه جديده وزوينه. ايوا كنتمنى ان شاء الله يكون خير مع هذه المؤسسه، وكنشكركم وشكرا بزاف. الاستقبال كان بكل صراحه كان جميل. الناس زعما استقبلونا استقبال زوين. السلام عليكم. اليوم كان لونطري سكولير ديال وليداتنا، جينا باش ندخلوهم واول نهار ليهم، سورتو لي زونفون اللي عندهم الاول ديال النهار كان شي شويه صعيب. حنا حاولنا نهضروا لهم على ليكول ونقربوا لهم الفكره زعما قد ما قدرنا باش يجيو متهيئين. مي بون الباقي ان شاء الله غادي يكون على ليكول. حنا اختارينا هاد ليكول شارل بوفار على زعما الناس اللي استقبلونا في الاول وهضروا معنا، مدام مريم لو ديريكتور بيداغوجي. زعما كنتمناو نكونوا حطينا وليداتنا في ايادي امينه، وطبيعه الحال حنا كون ما تقناش ما غنجيبوهمش. ايوا وكيف كتشوف لونطري سكولير اليوم لي زونفون شي شويه، كاين اللي ساكت، كاين اللي كيبكي، كاين اللي عنده اول تجربه، كاين اللي ديجا مجرب. وان شاء الله يكونوا عند حسن ظننا، وحتى حنا نقدروا نعاونوهم باش نطلعوا اجيال اللي تكون مستقبلا زعما مشات ليا الهضره في المستوى رجال الغد اكزاكتومون، تكون في المستوى اجيالنا. داكشي اللي حنا بغينا اصلا للشعب ديالنا ولوليداتنا. كنت فرحانه باسكو اصلا حنا ديجا في الاول كنبقاو نهضروا معاهم على ليكول، كنهيئوهم صافي اون سيمين. دابا كنقولوا راه الفوندردي غادي تكون لونطري سكولير، كاينين لي زونفون لي ميتر لي ميتريز غادي يستقبلونا، غادي نمشيو ليكول. وجبتها شافت اصلا ليكول قبل، الوغ كان عندها واحد الفكره مسبقه ان راه فاش غادي تجي غادي تشوف هذاك الشيء اللي كنقول لها هو اللي غادي تشوف زعما.
والحمد لله حتى لونطري ديالها كانت مزيانه، استقبلونا لي ميتريز مزيان وشدوهم هضروا معاهم داروا لهم لانيماسيون لداخل. الوغ ان شاء الله يدوزوا نهارهم مزيان. السلام عليكم. اليوم كيف كتشوفوا الدخول المدرسي 1 اكتوبر، الدخول المدرسي ديال هذه السنه 2021 اللي كنتمناوها تكون سنه موفقه لينا وللجميع، وتنسينا في السنه اللي دازت الماضيه سنه 2020 اللي كان زعما صعيب علينا وعلى وليداتنا. وحنا اليوم جينا ليكول شارل بوفار، اختارينا هاد ليكول ايكول جديده تبارك الله عليهم، استقبلونا استقبال اللي زوين بزاف، داروا لانيماسيون للوليدات افيك لي كلون لي دي جي. الوليدات الحمد لله فرحانين، عجبهم الحال تبارك الله. هاد ليكول خدامين مع اطر تربويه اللي عندهم لا كومبيتونس وعندهم تجربه في الميدان الدراسي، وتبارك الله خدامين باجهزه متطوره. هذا الشيء علاش اختارينا هاد ليكول اللي كنتمنى اننا نكونوا حنا في المستوى مع الوليدات وحتى هما يكونوا معاهم ان شاء الله، علاش لا، والله يكمل عليهم بالخير ونشوفهم ان شاء الله في اعلى المراتب. شكرا. اليوم الدخول المدرسي حنا جينا فرحانين اليوم بافتتاح ديال هذه المدرسه اللي احسن مدرسه ان شاء الله تكون. جبنا وليداتنا، نتوما كتشوفوا الحمد لله وليداتنا فرحانين بزاف. هي مدرسه حنا كنتفائلوا بها، كنتفائلوا ان شاء الله تكون احسن مدرسه لانها مجهزه بتجهيزات اش نقول لك جباره حديثه الحمد لله. وكنتمنى وليداتنا ان شاء الله يطلعوا في احسن وليدات والحمد لله. المهم حنا ان شاء الله اليوم جينا دايرين الثقه في الله سبحانه وتعالى بان هاد الوليدات ان شاء الله يطلعوا احسن ان شاء الله. Bonjour, donc je me présente, je m'appelle Mriem Smin, je suis la fondatrice du groupe scolaire Charles Bouvard et aussi la maîtresse du CM1 français. Donc cette école, elle a été fondée dans l'espoir en fait de rapprocher le plus possible la langue française à toute la population, quelle qu'elle soit. Et même si aujourd'hui on est dans un quartier, on va dire plus ou moins populaire, j'insiste que les langues doivent être vraiment étudiées par tout le monde. C'est tout simplement en fait comment dire, c'est normal. Enfin, n'importe qui a le droit d'avoir un bon niveau de français. C'est pas parce qu'on va payer hyper cher qu'on va avoir accès à une langue correcte ou qu'elle soit étrangère, enfin quelle qu'elle soit la langue, je veux dire que ça soit de l'anglais ou du français. Dans tous les cas, c'est le but principal de cette école. Donc aujourd'hui, ce qui règne le plus ici, c'est l'esprit d'équipe. On a vraiment une équipe pédagogique très compétente et qui a un esprit d'équipe incroyable. Ça veut dire que vous allez toujours trouver une maîtresse, par exemple de la 6e, qui va aider la maîtresse du CP, qui pourra lui donner des idées ou comment faire une démarche. Et en fait, ça se passe comme ça avec toutes les maîtresses dans notre école, que ce soit arabe ou français, c'est ce qui est top. Et les maîtresses travaillent en binôme et même des fois en trinôme ou en groupe de 4, dans le but toujours d'apprendre et d'améliorer. Donc ça, c'est un exemple aussi qu'on veut donner à nos élèves. Ça veut dire que l'esprit d'équipe, on avance tout seul, mais on avance plus vite tous ensemble, d'accord, avec l'aide de tout le monde. Donc voilà, et puis aujourd'hui c'était l'ouverture de notre établissement, c'était aussi l'accueil des petits, c'était mouvementé mais sympathique. Donc voilà, et ben tout simplement aéré, un espace ouvert, un espace bien réfléchi en fait, puisque le projet en lui-même a pris 5 ans avant de prendre forme, hein. Donc il a bien été étudié, bien réfléchi. Et aujourd'hui, on va dire, par rapport aux autres écoles, on a des moyens qui sont de la dernière génération, comme les tableaux interactifs, les PC, enfin,
les projecteurs, data show, enfin, on va dire qu'on essaye au maximum de se moderniser, mais aussi de garder le principal, qui est par exemple comme l'écriture. On peut faire beaucoup de choses avec l'informatique et tout, mais on ne peut jamais remplacer un professeur. Parce qu'une classe sans professeur, eh ben, c'est comme une voiture sans volant, donc on ne peut pas avancer. Donc voilà, donc aujourd'hui j'espère que tout le monde était content et heureux. Moi en tout cas j'ai été très contente de faire cette ouverture et puis de voir tous les enfants chez nous. Et je remercie mon équipe pédagogique, je remercie vraiment toutes les personnes qui m'ont fait confiance. Et moi, je vous donne rendez-vous à la fin de l'année pour les bons résultats. Voilà. À bientôt.